السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں امیر حمزہ، تساں ساݙا یوٹیوب چینل تے پئے ڈیرے وال۔ امید کریندے اڄ دی ویڈیو سارے بھراواں کوں پسند آسی۔ ویڈیو پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے تے دوستاں نال شیئر کرݨے۔ اڄ دوستو اساں تہاکوں روڈ ݙکھلیندے، ساݙے گھر دے نال روڈ بݨدا پئے، بڑا ہی پیارا روڈ بݨدا پئے۔ اساں سردار محسن عطا خان کھوسہ دا دل دی عطا کرݨ دا شکر گزار ہیں جیڑھا ساکوں روڈ بݨوا کے ݙیندا پئے۔ تہاکوں چلو اساں روڈ دا وزٹ کرویندے ہیں۔ سردار محسن جان میں، امجد فاروق خان میں، ووٹ تاں اے ڈھیر چوک میں، جان وی قربان، محسن اساݙا خان ہے۔ ووٹ دے حقدار ہن، ݙوہیں ساݙے سردار ہن۔ ووٹ دے حقدار ہن، ݙوہیں ساݙے سردار ہن۔ غریب پرور ہن ݙوہیں، ݙوہیں دی اے پہچان ہے۔ ووٹ تاں ہے دور دی ڳل، جان وی قربان ہے۔ امجد اساݙا خان ہے۔ بجلی تے پاݨی، سڑک، سولنگ کھوسے دا منشور ہے۔ بجلی تے پاݨی، سڑک، سولنگ کھوسے دا منشور ہے۔ امجد دا اپݨی قوم تے اے ٻہوں وݙا احسان ہے۔ ووٹ تاں اے تیر ٹوک میں، جان وی قربان ہے۔ امجد اساݙا خان ہے۔ غیور لوکو ساتھ ݙیو امجد تے محسن خان دا۔ غیور لوکو ساتھ ݙیو امجد تے محسن خان دا۔ چٹ چڑھ کے مہراں مارو، پالٹی نشان ہے۔ ووٹ تاں ہے دور دی ڳل، جان وی قربان ہے۔ محسن اساݙی جان ہے۔ امجد تے محسن جت ویسن، محرومیاں اے مک ویسن۔ امجد تے محسن جت ویسن، محرومیاں اے مک ویسن۔ ڈیجیٹل رمضان بے وس کر چھوڑیا اعلان ہے۔ ووٹ تاں اے تیر چوک میں، جان وی قربان ہے۔ ووٹ تاں اے دور دی ڳل، جان وی قربان ہے۔ محسن اساݙی جان ہے، امجد اساݙا خان ہے۔ ووٹ تاں ہے دور دی ڳل، جان وی قربان